الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ زکاة الفطر واجہ جست کتا کہ ما زر در کنگ، در بکنے مکنے، پرچے کہ غریب شیا آن شتر کارا کہ اور آیا زیرنتے۔ واجہ برات عزیزاں، زکاة الفطر یا کہ فطرانہ، اے فرض ہے۔ اور فرض ءَ مردم کوشش بکن ہما ڈولا کہ صحیح احادیث نبی صلی اللہ علیہ وسلم چہ ثابت اور گوشتا۔ اور مکمل واجہ رسول صلی اللہ علیہ وسلم ہدی و طریقہ ببیت تاکہ قبول ببی اللہ کرا۔ اور یک عظیم عبادتے۔ اور اے خاصتاً آخری عشرہ ٹائم با، آخری رمضان آخری دہاں۔ حدیث ما وانا واجہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما ہے کہ صحیحین بخاری مسلم ہستیں۔ اشی فرض رسول اللہ صلی اللہ علیہ وسلم زکاة الفطر من رمضان صاعا من تمر أو صاعا من شعير على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم واجہ فرض کتگ زکاة الفطر۔ چدا چہ معلوم زکاة الفطر فرض ہے۔ آئی فرضیت مارا ایمان آرگ لوٹیت اور فرض ہے، اشتوکا مردم بایدیں سستی مکا۔ من رمضان، یعنی رمضان، صاعا من تمر۔ ادا واجہ نبی صلی اللہ علیہ وسلم بیان کنگائیں کجان چیزا زکاة فطر ادا بیتیں۔ تو صاع من تمر، نائے، من شعیر، جو، اور ہمیں پیما دگہ روایت ہستیں کہ اے دگہ چیزان نام ہم ہستا۔ او یک جگہ عقط ہم ہستیں، یک جگہ ہستیں صاع من زبیب، کشمش ہم ہستیں، پنیر ہم ہستیں۔ اے چیزاں۔ تو ادا ما بچاریں واجہ رسول صلی اللہ علیہ وسلم جنس اور راشن مقرر کتا۔ اور اے نبی صلی اللہ علیہ وسلم صافیں، واضحیں گپ اور اشاں ہر کس سمجھیت۔ چمو استا زکاة الفطر بایدیں ہمیں چیزاں چہ دیگ بی جنسا اور چہ راشنا دیگ بہ بیت۔ اور حدیث ہستیں واجہ رسول صلی اللہ علیہ وسلم دیما ہمیں حدیث روایتا کئی سر فرض ہے؟ علی العبد والحر، غلام اور آزاد دوئینانی سر فرض ہیں۔ پچے اے جست پیسرا یکے کتگ ات کہ مرچی گوشن کہ غلام سر فرض نہیں۔ تو اے درزادگ غلام و ٹی ہے خاندانی شن سرا اوش فرض نہیں۔ تو اے غلط ہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم عبد، عبد چہ مراد ہما بہا زیریں و بہا زرتیں غلام کہ وہداں بتگ ہنی نیستاں۔ تو آئی سرا ہوں فرض ہیں۔ آئی سرا ہوں فرض ہیں۔ چہ جائے کہ خاندانی لحاظا کہ ما آہاں گوشیں غلام۔ تو لہذا درستانی سرا فرض ہیں۔ اور دگہ یکے جست کتگا کہ گونڈو سرا فرض ہیں، فرض نہیں۔ والذکر والانثی والصغیر والکبیر۔ جنین مردین سرا فرض ہیں اور کسانیں چک سرا و مزنین سرا فرض ہیں۔ تو چک سرا ہوں فرض ہیں۔ اے سوال جواب یکیں حدیث توکا درو ہستا۔ نے ادا ما بچاریں، مارا بعض چیز رسی۔ یکے ہمشے کہ زکاة الفطر فرض ہیں۔ وقتی کہ فرض ہیں، بلکہ عبادت ہے، گڑا مردم ہما ڈولا بکنتے کہ آ ادا بیت شتر۔ اور آئی ذمہ مردم ادا بیت، مردم مطمئن ہیں۔ اور دومی دا واجہ رسول صلی اللہ علیہ وسلم نام گپت اور گوشی کہ اے چیزاں فرض ہیں۔ نے ہنگیں دور اگاں واجہ رسول صلی اللہ علیہ وسلم بے میں دیما بگوشی کہ واجہ اے چیز، اے چیز، اے چیز فرض ہیں۔ ما ہنگا بگوشیں کہ واجہ ما قیمتے بدییں یا قیمتے دینے۔ تو نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپاں بلاہیں، حقیقت بلاہیں، یعنی حکمت استیں۔ چمو استیں مردم کہ استیں ہمیں چیزا کوشش بکاں کہ واجہ مبارکیں دپا کجام لفظ در اتکا ہما بدنتے۔ اور دومی شیں کہ قیمت لہتے شی کہ پہ غریبا شرتریں۔ حقیقت ہمشیں کہ اگر غریب است و زانے کہ شرتریں و آئی نیستیں، تو اے زکاة الفطر ہمے ڈولا ادا بکن، ہمے ڈولا کہ واجہ رسول گوشتہ صلی اللہ علیہ وسلم، تاکہ تئی ذمہ داری شتے ادا بی، تاکہ تو سنت اتباع بکنے۔ اگاں تو غریب زیادہ فکر استیں و ترا اللہ گنجائش داتا، آئیا دگہ زر چوت نیمگا صدقہ و خیراتے بکن، تاکہ آئی آ محتاجی ہوں ہلاس بی۔ اور دومی شے کہ بازیں مردم ہنی زر زکاة درکنگ واسطہ زر ریگا آ زیادہ وتی آسانی چاری چہ غریب ئیگا، نام غریب ئیگا بل وتی آسانی چاری کہ من برواں کجا آرت بزیراں، پدا بکشاں، پدا غریب بدیاں، پدا بچاراں، نہ، بلکہ انی ہنچو دیانی۔ اور سیمی شے کہ آ ہنچو پدا گونڈواں دیگ بی، بہر کنگ بی، آ رون چاکلیٹ پودنی کناں۔ اشاں چہ غریب ء آ حقیقت ء آ ڈولا اے کار شر نہ بی۔ اے ڈولا کہ تو اگاں آئی ء راشن دیے، آئی ء مثلاً تو یک مردمے ء دیے، غریبی ء دیے، ہرچ غریب راشن زیری، ہرچ غریب۔ اگرچہ ہزار ہوں زیری، بلے غریب راشن انا نہ کن۔ آ زیرتے، آ غریب ء تو اگاں گونی دان دے، آئی ء، آ پدا اگاں ہستے، آ بلے بہا کن وتی زراں وتی حاجت ء پورا کن۔ اور سیمی چارمی شی کہ تو اے غریب ء دیئے، مثلاً اے آرت ء آئی حاجت پورا بی، آئی دان ء حاجت پورا بی پورے ماہے۔ تو اے غریبی ء دات اگاں وتی صدقہ فطر۔ نو آئی ء ہمے زر ء کہ آئی ء کہ استیں، نی لوٹی کہ ما گد پچ بزیراں، نی پریشان ء پر راشن ء ہوں، راشن آئی ء رسے آ زر ء وتیگاں، اللہ دنت و آئی ء دگہ چیزے کنتے۔ تو ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم ء حدیث ء موجود ہے، ہم اگرچہ فقہا اور گیشتر جمہور علماء اوشن جائز نہیں، بلے مثلاً امام حنیفہ رحمۃ اللہ علیہ کرا جائز ہیں اور فتوی معتبر ہیں اور سلف لہتے اقوال ہوں ہستے۔ چمو ہست اگاں یکے، امام حنیفہ رحمۃ اللہ علیہ، اگر نزانت و مثلاً، اے جاہل مذہب تقلید کن، من اوشن کہ آئی زکاة باطل ہیں۔ ادا کن۔ بلے یکے اگاں مارا جست کنت اور ما راجح و صحیح تر ہمیں سمجھے، اور احتیاط ہم اشتوکائیں کہ مردم ہمیں چیزاں بداں۔ ہمیں چیز کہ نبی صلی اللہ علیہ وسلم نام گپتگاں اور، یعنی لازم نہ ہمیں چیزاں جند بہ، بلے ہرچی کہ ہما علاقہ گیشتر ورگیں، ہما علاقہ گیشتر ورگیں، چما چیزاں بداں، اگاں جو ہیں جو بداں، اگاں نا ہیں نا بداں، اگاں آرت دان ہیں آرت دان بداں، ہمیں چیزاں بداں۔ والله أعلم. صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.